شاه لا فتی، عالمه سرورسن علی غضنفر. هابئله غضنفرسن ای جانیم اسم وطنه. 33 مین باتمان گؤتوردون خیبر، بیر اسمین حیدر. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه قوبا تجنیسی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز فا کؤکودور. آلت سیملریمیز تیونرده. اوست سیملر، اورتا سیملر. بو هاوا مرحوم آشیق عیسی دشه‌نین چالغیسینین اوزو ایله نوتا چئویرمیشم. مضراب به مضراب آموزشینه باشلاییرام و میزان به میزان. میزانلاریمیز اوچ، دؤرد ده اولا بیلر، آلتی، سککیز ده اولا بیلر. اگر هر میزانی بیر قدمده اجرا ائله‌سک، اوچ، دؤرد اولور. هر میزانی ایکی قدمده اجرا ائله‌سک، آلتی، سککیز اولاجاق. باشلایاق اول میزانی، چالغیسی بو حالتده‌دیر. چالغیسی بو حالتده‌دیر. اول مضرابیمیز رئده راستیدیر. می‌ده چپ. یئنیریک فادا راست. پس اوچ مضراب اولدو. راست، چپ، راست. بر وزن تاراتام. ر، می، فا. بو حالتده سریع ووروروق. آرام ریتمین چالیم. ر، می، فا. منتها سرعتلنه گرک بو حالتده اولا. ر، می، فا. ادامه‌ده فادا بیر راست مضراب ووروروق. سوسلاما ائله‌ییریک یاریم پرده‌یه. بو حالتده. بئشیمینجی بارماغی اوست سیمدن می پرده‌سینی توتوروق، راست مضراب ووروروق. مضرابدان سونرا بئشیمینجی بارماغیمیزی گؤتوروروک. بیر بالاجا سیمی چکیریک، دو سس آلیریق. بو حالتده. اولور می، دو. کل میزانی آرام ریتمینن چالساق بو جور اولور. ر، می، فا، فا، می، دو. سریع حالتی بو جور اولور. گئدک ایکیمینجی میزانا. چالغیسی بو حالتده‌دیر. دؤرد مضراب سریع راست چپدیر. اولی رئده راست، اوچومونجو بارماقلا سولدا چپ،